بوعصام. قصة حياتي كيف باب الحارة وصابر وكمي كيف بو عصام. يضحك النجم يا قبل بين السبعي جرب السداحي ولا ذاك وخلاص استعين بصديق. عارف الاحداث انت اصلا. عدي عدي. المهم قصة حياتي كيف باب الحارة وصابر وكمي كيف بو عصام، ناطحت في اللي جهلت افكاره وهو طاح في فرعة عرب ظلام، بالعيب والمهازل ناشرين اخباره بيناتهم خلوه في برام، راجل سكرت ومو عطي بالفارة ودنا المعروف صحيح. نعم نعم. راجل سكرت ومو عطي بالدبارة ودلنا ظروف صعاب ما يلتام، سعاد فشر قالت له وهي منهارة، طلقها وحل عليه باب خصام، اصدار بوشاب اللي صعيب اصدار، نسيبه وما يبي معاه صدام، ومعاه خوه بوقاسم صارت غارة يفزع بنفسه صاحب الحمام. نعم نعم نعم. عشر قالت له وهي منهارة، طلقها وحل عليه باب خصام، اصدار بوشاب اللي صعيب اصداره، نصيبه ما يبي معاه صدام، ومعاه خوه بوقاسم صارت غارة يفزع بنفسه صاحب الحمام، وقصة اللص اللي لفا بخمارة، موقف احراج وجاب لال مليام، وبنت دلال بدمعها منهارة، تبكاها على الغايب ترقع زيام، ومعتز فارس زين ما يضارة، جاي الخوالة ما يهاب سلطان، وفريال تم الطلقة في غبارة، وراح الضحية بينهم عصام. المهم بو عصام حاس مداره كيف حوستي من ظلم هالايام، وكوبس عليه الحزن غلى في داره، العيال ابكي ينظر تقول ايتام، وواطي عليه عقله وكل اسراره، معصب عارف ما يدوم ظلام، واصحاب العقول بطبعهم صباره، داركينها ما حال عمره دام، ونطحت في جبار من الجباره توحل الكرميت للسلام، وكم نذل على الانظار ما يتوارى، كم نذل بو غالب قطيع ارحام، وكم خسيس كيف سطيف عند اماره، بهاي نعرف كيمارة الوسام، وعندي كم عزوز منبره لو طاره، لا تختشي لا تستحي بحرام، يمسكي تشبه طالقه في غباره. الله يكرمك.